ٿي ويا آهن. ايڏي 20 سالن کان پوء ماسي جي گهر گهمڻ آئي آهيان. ڊيوٽي ۾ ته ننڍي ننڍي هوندي هيم ته جڏو به ايندي هيم ته گهمڻ آئي هيم شاهي باغ پارڪ ۾. ان ۾ شاهي باغ پارڪ جو ديدار شايد مون کي لاهوتي بابا ٻڌايو هيو ته هي شڪارپور رلي ته پيو اڌ مٽائي انهي بهاني هتي به ملي وڃي. ڏسو ته سهي اڄ جيڪڏهن هتي مون کي مليو ٽپورن وانگر هرکان ڪندو بيٺو هيو جوا کيڏندو بيٺو هيو ان جي ته مان کپڻ لڳندم. ڳچ سان ئي رس سان ئي گهٽو وجهندس. هي ڇا؟ مون ٿو لڳي منهنجو ماستر هي ڇا ٿو ڪري؟ خدا جي مار پيس هي ڇا ٿو ڪري؟ هيئن ويڊيو هيئن ويڊيو. اڄ ڪن نه ڇڏندم. ڪڏهن ڪاڏي ٿو گهمي ڪڏهن ڪاڏي ٿو گهمي. اڪيلو ڪري مون کي وڃي ٿو. ائين نه ته پنهنجي ماسات کي به گهمايو وٺي چوي ويچاري غريب آ. نه جڏهن مان پاڻ کي گهمندي وتان هن کي ڳولندي وتان هن کي نظر کي ڏسان. هن کي ته مان نه ڇڏندم هن کي ته مان ڪٽندم هن کي سڄو مان پنهنجو پيار ڏيکارندم اڄ مان بي بلا. چيو مان امان کي هڪ دفعا نه ٻه دفعا نه هزار دفعا چيو امان کي نه ڪر هن سان شادي نه ڪر رولو آ رولو نشي ئي بس نه ڪو ڪم ڪندو آ نه ڪو ڪار ڪندو آ رڳو سر تي چڙهيو بيٺو هوندو آ. پر نه امان چيو ماسات آ پنهنجي رت آ اڳي پوء پنهنجا پڪڙدا آهن پرايا نه پڪڙدا آهن پر نه سائين پنهنجو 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 ڪري دماغ ۾ ڳالهه ئي نٿي ويهي پنهنجو آ پنهنجي رت آ اڳتي هلي پنهنجا پڪڙدا هي پنهنجن جو لڪو آ هي پنهنجو ڏس نه ڪم ٿو ڪري نه ڪار ٿو ڪري سڄو ڏينهن صبح سان آذانن سان اٿي پاڻي جي بالٽي کڻي منهن ۾ تباهه ٿي ٿڌي پاڻي جي گوري اٿي ڪري موڪلاس ٿي ڪندي ڪو ون هيڏا پنج ٻار ٿي ون پاڻ وڃان ٿي ادا اٽي لپ ڏي منهنجا ٻار بک تي ويٺا آهن بس اڌار کڻي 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 مٿي ۾ سور پئجي ويو آ ڇا ڪيان صبح سان نڪري ٿو نه اٿ منهنجي لاء چانهه بنائي ڄڻ ته ڪمائي ڪري اچي ڏئي ويندو آ سنهي سنهي کير ٻير آڻي ڪري هن کي چانهه پچائي ڪري ڏيان ٿي ناشتا ڪري ڪو وڃي مرد ماڻهو آ وڃي ڪو ڪم ڪار تي ٿڪاوٽ ٿيس کائي پي وڃي اتي ڪو گرو ڏيس ڪو نه ڏيس پر نه سهي صبح جو نڪري ٿو، کائي ٿو، پيئي ٿو، رلي ٿو، ڦلي ٿو، گهر اچي چئي ٿو، نانا اڄ به ڇا ڪيان، سڄو ڏينهن رلان پيو، هيڏي هوڏي ڏٺم، ڪم جو وار ئي نه لڳو، بس رڳو ڪوڙ گهم گهمان گهم گهمان. اڄ جو شڪر ٿيو، شڪر ٿيو جو ماسي چيو وڃ ببلو کي ڏسي آ پارڪ ۾، ببلو ته نه مليو پر اهو مان وارو گهر وارو ملي ويو. شڪر ٿيو جو مون کي خبر پئجي وئي ته اهو معنيٰ روز معنيٰ جي پارڪ ۾ گهمندو آ نه ڪمائيندو آ سڄي عمر ڪراڙي ٿي ويندم اڇو مٿو ٿي ويندو معنيٰ مان هن کي ڪمائي کارايان معنيٰ مان هر چيز کي نه ڇڏندم مان توکي نه ڇڏندم اڄ مان توکي هاڻي ڏيکارندم مڙساڻي رڳ پنهنجي نه ڇڏندم اڄ ڪاڏي ويو اهو هي مان توکي نه ڇڏندم اڄ. سڄو ڏينهن اسان جو اهڙو گذريو اڄ وي I P service ۾ ٿيا ڏاڍو گهميم ڏاڍو مزو ڪيم هاڻي ڇا ڪيان ها فون اڄ سامهون ته ڪوئي آهي نه جوتا کڻي پنهنجي طاقت پنهنجي ٺاهيندم اڄ ڪمائينداسين ڪانو اسان الله جي مهرباني اهڙي اڇي ڪپڙن سان اچنداسين شام جو وينداسين گهر ڀائي کي چوندم ڪم نه لڳو سڄو ڏينهن ويٺو هيم ڪم واري قسمت ڀائي کي خدا جي مار پئي ڀائي چري آ ان کي خبر ئي نه پوندي الله جي قسم ڏس ڀلا اڄ ڪيئن ڪندا ني ڏاڍو مزو آئي ٿي الله۔ ٿورا ٿورا وڌي آيا آهن. سور پئي ٿو. ڇڏي اچ ٻيو ڪجهه ڪندم. ها اڳتي او اتي سامهون اهو آهي نه، ان تي پاڻ کي ڏس ٺاهيندم. اچ بس. باقي مائي خيال ته ڪر ڪجهه. اڙي تون هتي ڇا ٿي ڪرين؟ ڪاڪا اهڙا کيڏو نه آهي. ڪاڏي ڳولائن ڪٽي ماڻهو کي ملي نه ٿو. اڙي باقي مائي ڇا ٿي ڪرين؟ اي تون مائي ٻڌ ٻڌ ٻڌ، تون هتي ڇا ٿي ڪرين؟ ڪم سان ويو آهيان. ها مونکي خبر آ. ها مرد مونکي ڪوڙ هڻندو آ. من هاڻي مان مائي ٿي آهيان. نه تو سان شادي ڪيان. اهو ته ڪيئي. نه ائين ٿي آ. شڪر ٿيو شڪر ٿيو. اري توهان چنڊي پٽ ببلو کي ڳولڻ آئي هيم. ملي سگهان ٿي. رڳو صرف ٽپورن ڇورن سان گهمي ٿو. ڪير؟ گهر ۾ ويهي به نٿو. ڪير؟ ڪتاب کڻي ڪري ڏيانس ٿي، پڙهه لک ڪجهه بڻ، پاڻ جهڙي پيءُ جهڙو نه ٿي جي جاهل انپڙهه، نه ڪجهه ڪم ڪري ٿو نه ڪجهه ڪار ڪري ٿو، رلي ٿو، سونهن سان نوندو آ، سونهن سان نوندو آ. ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ، گهڻي سٺي ڪري. اي دماغ جي هاڻي ڳالهه ٻڌ، ٻڌ رو نه. تون چائي ڇو آ؟ ببلو کي ڳولڻ آئي هيم تنهنجي پٽ کي. اهو لوسي جو پٽ ويو ڪاڏي؟ لوسي ڪير آ؟ ان جو پيءُ. اهو ڪير آ؟ اهو ان جو پيءُ. اهو ببلو جو پيءُ. ببلو جو پيءُ ڪير آ؟ اهو مان آ. پاڻ کي گار ڏئي ٿو. او لوسي جو پٽ رلي پيو نه. تون جو اڄ ويو هئين سناڻي سان؟ ها ڪم تي ويو. بلال سيد جي ڪم تي ويو هئين؟ ها ويو هوم. تنخواه ڪاٿي آ؟ پئسا نه ڏنا آهن ڪم واري. نه ڏنئي؟ نه. تون صبح کان وٺي هتي آ. الله الله جي قسم نه ڏنئي. ٻڌ ٻڌ ٻڌ. معنيٰ مان تنهنجي لاء ٿو اچان. هاڻي آيم مان هتي، هاڻي آيم. اهو سامهون سائي باغ آهي نه اهو. گهڻا منٽ ٿيا اهو ته ٻڌاء. 5 منٽ ٿيا آهن، 5 منٽ. مان کي 2 ڪلاڪ ٿيا آهن، مان توکي ته ڳولان ٿي، توکي ڏٺو آ. ڪاٿي ڪاٿي؟ اهو ته اهو صاحب سيٺ کي ڳوليان پيو نه ڪم واري کي. ڪنڊ ۾ هيئن ٺينگ ٽپا، ڪنڊ ۾ هيئن، ڪنڊ ۾ هيئن، ڪنڊ ۾ هيئن، رڳو سڀ گهمي ٿو. ٻيو ڪجهه اٿئي؟ ٻيا به ته مرد آهن، ٻيا به ته مرد آهن. ڪاٿي آهن؟ سڀ تو جهڙا. ڪمائڻ جي باري ۾ توهان ته چريا. رڳو ڪم، رڳو ڪم، سڄي زندگي ڪم ڪري ڪري، ڪم ڪري ڪري حالت. گهڻا دفعا امان کي چيم، انهي ڪراڙي سان منهنجي شادي نه ڪراء، منهنجي اهڙي پري جواني سڄي ختم ٿي وئي تنهنجي تون سان شادي ڪرائي. ٻڌ ٻڌ، خبر ٿي ڪراڙو ڇو ٿي ويو آهين؟ نڀاڳي، تنهنجي ڏکن ۾ تون پاڻ ڪي مينهن ٿي پئي آهين. مان ڪيئن ڪري ڇڏيو ٿي مانکي؟ ڇا پچايو ٿي مان؟ ڪمائي ڪمائي سڄو ڏينهن کارائي کارائي. ڪيڏي مان سهڻي هوندي هيم. هن پري ٿي ٿي هئي. ٽپ ٿي ويو ته ماڻهو چوندا هيا، شل ڪوئي ٽپي ته سائين کي ڏسون. ها ماڻهو چوندا هيا، سامهون ڏس هن پري ٿي وڃي. منهنجي ماء کي نه چئو. آئون رٿ ڪري ڳالهائي. منهنجي ماء کي نه چئو. ڇا ٿو چوانس؟ حور پري چوانس. پر اڄ مان چوان ٿي ماري ڇڏينديمانء. تون مون کي اهو ٻڌاء، تون مون سان وعدو ڪر، تون ڪم تي ويندين نه؟ ڪم تي ڊيلي ويندو آهيان، پر ڪم نٿو لڳي نه. ڇو نٿو لڳي؟ اڄ جو ويو آهين. ها، اڄ ته ڇڏ نه، ڀڄي پوندو. هاڻي تون گهر هل. ڇا ڪندين؟ انهي لک سان مان توکي ڪٽيم. مڙس ڪٽيندين؟ سڄي خبر وٺنديمانء. تون منهنجي زال آن، مان تنهنجو مڙس آن. اهو ڪڏهن وٺي مايون مرد ٿي ويون. اڄ کان وٺي هل.